بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال سر، فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اپڈیٹ، کیونکہ کافی ݙینہاں توں اساں سولر دے ریٹ اپڈیٹ کوئی نہیں کیتے تے ریٹاں دے وچ خاص رد و بدل وی کوئی نہیں آیا۔ اس ٹائم مارکیٹ دے وچ کافی تیزی آئی ہے۔ میں کہ جیڑھے دوست انتظار دے وچ انہاں نال شیئر کروں، تاں انہاں پچھلیاں ݙو ݙینہاں دے وچ کافی ریٹاں دے وچ اضافہ تھئے۔ اضافے دی وجہ اے بݨی کہ ریٹ اس ٹائم مال پہلے وی مارکیٹ دے وچ شارٹ ہن پئے، نارمل پوزیشن دے ہن۔ تاں اس ٹائم تھوڑے مختلف، جن کو سنگل گلاس دا مال وی شارٹ ہے، پہلے کینیڈین دا تھوڑا شارٹ رہ ڳئے، او مال اس ٹائم مارکیٹ دے وچ آئے۔ تاں سنگل گلاس اس ٹائم we جن کو the short ویندا پئے، ٻئے وی مختلف مال ہن جیڑھے تھوڑے مارکیٹ دے وچ کم تھئن۔ اوندی وجہ توں شارٹیج بݨی ہے تاں ریٹ نا اپ تھی ڳئن۔ تقریباً میکسیمم ہر سولر پینل جیڑھا نا 2 روپے پر what up تھئے۔ تاں جیڑھی وی اس ٹائم پوزیشن ہے ساݙے لیے دی، اتھوں نال شیئر کرݨے۔ اس ٹائم لونجی ہائیمو 6، تاں اے وی میں ݙسائی ونڄاں کہ پی ٹائپ دے مال اس ٹائم اکثر مارکیٹ دے وچ ختم تھی چکے ہن، کہ بی گریڈ دے آندے پئن تاں آندے پئن، اے گریڈ دے ٻہوں کم آندے پئن۔ تاں جیڑھا آندے پئن تے جیڑھے ہن تاں اتھوں نال انہاں وی شیئر کرݨے۔ تاں لونجی ہائیمو 6 دی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی 29 روپے 50 پیسے۔ تاں باقی ہے لونجی ہائیمو 7، او ہے 30 روپے 50 پیسے اس ٹائم جیڑھی پوزیشن ہے، 610 واٹ۔ تاں باقی ہے جن کو این ٹائپ سنگل گلاس، او تقریباً 32 روپے 50 پیسے پر واٹ، اور ڈبل گلاس ہے جیڑھا او پورے 32 روپے پر واٹ۔ اور باقی ہے کینیڈین، کینیڈین دی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او تقریباً 33 روپے پر what they اتے ہے۔ مزید وی کل جیڑھی پوزیشن ہوسی او وی تھوڑے نال شیئر کریسوں۔ تاں باقی ہے اس توں علاوہ کراؤن کمپنی، کراؤن دی وی اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھی پوزیشن چلدی پئی اوندا وی ریٹ تقریباً اپ تھئے۔ اوندا وی جیڑھا ڈبل گلاس ہے پیا 610، تاں او تقریباً 29 روپے، اور جیڑھا ڈبل گلاس ہے 585، او وی 29 روپے، تے جیڑھا سنگل گلاس ہے پیا او 28 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او وی 28 روپے پر what, double glass N type. اور باقی ہے اوسڈا کمپنی، اوسڈا کمپنی دی وی اس ٹائم جیڑھی پوزیشن، اوندا وی پہلے 26 روپے تے آ کے پوزیشن اس ٹائم تقریباً او وی 28 روپے پر واٹ تے پہنچ چکی ہے۔ اور باقی ہے ایسٹرو انرجی، ایسٹرو انرجی دی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی 28 روپے 50 پیسے پر what, double glass N type. اور باقی اس توں علاوہ جیڑھا پی ٹائپ the مال آندا پئے، اوندے وچ اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھا ساݙے لیے دے وچ موجود ہے، او ہے پیا انوریکس، انوریکس ڈبل گلاس دا مال موجود ہے۔ تاں اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے تقریباً 27 روپے 50 پیسے پر what market دے وچ، 550، 55 آلا آندا پئے۔ تاں اس توں علاوہ باقی ہے پیا کیو سیل، کیو سیل دی اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھی پوزیشن ہے پیا، او تقریباً 26 روپے توں گھن کے 27 روپے دے لگ بھگ ہے، کیونکہ مال ساݙے لیے دے وچ کوئی نہیں ہوندا، ایں وجہ تے میکوں اوندا کوئی کنفرم پتہ کوئی نہیں۔ تاں باقی اس توں علاوہ کافی مال مارکیٹ دے وچ نویں مختلف کمپنیاں دے ہن پئے، تاں او تقریباً پہلے میکسیمم 25 روپے تک انہاں دا what he پیا، ہݨ سارے تقریباً 26.5 روپے توں ساریاں دے مکمل ریٹ اپ تھی چکن۔ اور اس توں علاوہ باقی جیڑھے موٹراں دے ریٹ او وی ذرا ڈاؤن تھئن مارکیٹ دے وچ، انویٹراں دے ریٹ پہلے وی ڈاؤن تھئن، او انشاءاللہ اللہ خیر کرے۔ اور انویٹراں دے کافی کلیم وی آندے پئن، تاں میں انشاءاللہ تفصیلی ویڈیو وی بݨیساں اوندے تے انویٹر دا، کیونکہ اس ٹائم سردیاں دی وجہ توں انویٹر کافی خراب تھیندے پئن۔ تاں اوندے تے وی سپیشل انشاءاللہ ویڈیو بݨینے ہیں اور اپڈیٹ ریٹ we تہاکوں کرینے ہیں، موٹراں دے ریٹاں دے وچ جیڑھی کمی آئی ہے او وی تہاکوں انشاءاللہ شیئر کرینے ہیں۔ باقی اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔